ضلع کیچ ءِ تحصیل تمپ ءَ گوستگیں روچ ءَ ترندیں ہور ءُ گوات ءِ سبب ءَ بالیچہ فیڈر ءَ 20 کمبہ کپتگ اَنت۔ بالیچہ ءِ مہلوک ءَ 6 روچ ءَ برزیں کہ بے لین ءَ مہلوک جنجال اَنت۔ دلگوش کن ات رپورٹ ءَ۔ ضلع کیچ ءِ تحصیل تمپ ءَ گوستگیں روچ ءَ ترندیں ہور ءُ گوات ءِ سوب ءَ بالیچہ فیڈر ءَ 20 کمبہ ءَ چہ برز کپتہ۔ 6 روچ ءَ برزیں کہ تیوگیں بالیچہ ءِ مہلوک کوراسی ءُ ترندیں گرم ءَ آیانی زند جنجال کتہ۔ اے بابت ءَ بالیچہ ءِ مہلوک ءَ گوشت۔ بجلی کہ مئے کہ شتہ، ما مسیت ءِ توکا ما سک سک کمزوریں، مئے جماعت ءِ مردم انتہائی سک کم مکنتو۔ او دزماز ءِ گرگ ءِ واسطہ ما آپ مئے کرا نیستی، او ورگ ءِ واسطہ مئے کرا آپ نیستی، اور ما ای تار کے وقتی کہ سستگا ما سک تاوانی تکلیفیں۔ بالیچہ فیڈر نیمگا چہ ما انشاءاللہ عوام ءِ باز شکر گزاریں۔ ما اتکگیں، ما اد مئے کار بیگائیں۔ و مارا چہ حاجی اکبر آسکانی صاحب نیمگا چہ آئی ءِ ٹیم بھی مئے ہمراہیں و آئی ءَ باز مدد مارا کتا و ما وتی کار وت کتا۔ ایکسین نیمگا باقی تربت ءِ مثلاً کے ایف سی او نیمگا چہ مارا ہچ تاوان نہ رستا۔ پیسر جمعرات روچا، پشنبے روچا 5 بجہ وجہ کہ گوات ات، تقریباً 13، 14 کمبہ مین لائن ءِ 11,000 تارے کپتگا و باقی بازاری کمبہ ٹوٹل تقریباً 30 کمبہ کپتا۔ گڈسرا مہلوک ءَ گوشت کہ ما چہ زند ءِ بنکی آسراتیاں چہ زبہراں۔ ہفتگے بیت بالیچہ فیڈر ءَ لین نیست و عوامی نمائندہانی گوشاں مورے ہم نہ وارت۔ بالیچہ ءِ مہلوک ءَ مشیر فشریز حاجی اکبر آسکانی ءِ منت گپت کہ آئی ءَ بالیچہ فیڈر ءِ کمک کتا۔ گڈسرا لوٹ کنگ بوت کہ حکومت و محکمہ کیسکو ءِ ذمہ واری انت کہ کمبہاں زوت ءَ چہ زوت مک بکنت۔ وش نیوز، تمپ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔